سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیردستی ءَ صوبائی ایپکس کمیٹی دیوان، دیوان ءَ سیکورٹی، ترقیاتی منصوبہ، عوامی مسائل ءِ چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ کمیٹی بھتہ خوری، اسمگلنگ، منی لانڈرنگ، ریاست مخالف مواد ءِ ہلاپ کریک ڈاؤن منظوری داتگ۔ سروزیر ءَ امن ءُ امان ءُ ادارہ جاتی رابطہ گیش مضبوط کنگ ءِ سرا زور داتگ۔ بلوچستان ءِ دارالحکومت کوئٹہ ءَ موبائل فون انٹرنیٹ ڈیٹا سروس بحال بیتگ۔ محکمہ داخلہ ءِ بنشون ءِ ردا mobile phone internet data service امن ءُ امان جاور حال ءِ سبب معطل کنگ بیتگ انت۔ انٹرنیٹ ڈیٹا سروس ءِ معطلی ءَ چہ صارفین ءُ آن لائن کاروباری مردم جیڑہانی آماچ بیتگ انت۔ پیسریگیں بنجاہی وزیر سردار یار محمد رند ءُ آئی ءِ دوئیں بچانی دزگیری شنگ کنگ بیتگ۔ کوش ءِ یک مقدمہ نامزد بیوکیں سردار یار محمد رند ءُ آئی ءِ بچ آمید گس ءَ پیش نہ بیتگ انت۔ آمید گس ءَ پیش نہ بوگ ءِ سرا ایڈیشنل سیشن جج سریاب ڈویژن ءَ وارنٹ دزگیری شنگ کتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیردستی ءَ لیویز فورس ءُ پولیس ءِ انضمام ءِ درگت ءَ ہاسیں دیوان برجم دارگ بیتگ۔ سروزیر ءَ لیویز رسالدار میجر ءَ ون اسٹیپ اپ ترقی دیگ ءُ درستیں کیٹیگریز ءِ افسران ءِ ترقی، تبادلہ ءُ سینیئرٹی ءِ درگت ءَ تجاویز حتمی شکل دیگ ءِ کڈنی داتگ۔ نصیر آباد نیشنل ہائی وے N65 ءِ سرا نوتال ءِ دمگ خالق آباد ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں ناکہ بندی کتگ ءُ مسافر مال بردار گاڑی لٹ اتگ انت۔ لٹ مار ءِ نیام ءَ ڈونگاں تیرگواری کنان ءَ مزدا ٹرک ءِ ڈرائیور عطا حسین ٹپی کتگ۔ ہما موہ ءَ زوت طبی کمک نہ رسگ ءِ سبب ءَ ڈرائیور بیران بیتگ۔ بلوچستان ءِ جتائیں گلانی رہشون ءَ صوبہ ءَ بلدیاتی انتخابات ءِ اناگت ءَ برجم دارگ ءِ جار شدید تحفظ درشان کنان ءَ گوشتگ کہ انوگیں جاوراں گچین کاری کنگ شفافیت ءُ عوامی اعتماد ءِ واستہ تاوان انت۔ رہشون ءَ گوشتگ کہ صوبہ ءِ جتائیں دمگاں تھریٹ الرٹس موصول بیگ ءَ انت۔ اے وڑیں ماحول ءَ انتخابی مہم ءِ منصفانہ طریقہ ءَ چہ کنگ ممکن نہ انت۔ سینیٹ ءَ آرمی ایکٹ ترمیم بل 2025 کثرت رائے ءَ چہ منظور کنگ بیتگ۔ قومی اسمبلی ءَ بل گوستگیں روچ ءَ منظور کنگ بیتگ۔ آرمی ایکٹ 2025 ءِ ردا آرمی چیف بطور چیف آف ڈیفنس فورسز ءِ نوکیں نوٹیفکیشن شنگ بیت، ایشی ءِ مدت دو بار بندات بیت۔ جسٹس امین الدین ءَ بنجاہی آئینی عدالت ءِ اولی چیف جسٹس ءِ اگدہ ءِ سوگند وارتگ۔ صدر آصف علی زرداری ءَ جسٹس امین الدین خان ءَ چہ آئی ءِ اگدہ ءِ حلف زرتگ۔ آل پاکستان وکلا ایکشن کمیٹی ءِ راہشون علی احمد کرد ءُ راہب خان بلیدی ءَ 26می ءُ 27می آئینی ترمیم ءِ ہلاف سپریم کورٹ ءِ جج جسٹس منصور علی شاہ ءُ جسٹس اطہر من اللہ ءِ احتجاجاً استعفی ءِ پلہ مرزی کنگ ءِ جار جتگ۔ راہشون ءَ گوشتگ، دوئیں معزز جج ءِ گام سپریم کورٹ ءِ وقار، آئین ءِ بالادستی، آزات عدلیہ ءِ جہد ءِ سنگ میل انت۔ کرک ءِ دمگ میر کلام بانڈ ءَ پولیس ءُ ناشرکارانی نیام ءَ تیرگواری ءِ تبادلہ، چرشی ءِ آسرا یک ناشرکارے ہلاک۔ اے موہ ءَ دوئیں نیمگ ءَ چہ ترندیں تیرگواری ءِ رد برجاہ انت۔ تیرگواری ءِ تبادلہ ءَ یک ناشرکارے جنگ ہم بیتگ۔